ڄاݨو، ساکوں سوہݨا تیݙا ماݨ۔ ݙیہدے رہے ہاں رہ ہاں، ہنج لوڑھ لوڑھ کے، ݙیہدے رہے ہاں رہ ہاں، ہنج لوڑھ لوڑھ کے، روندے رہے ہاں رہ ہاں، ہتھ جوڑ جوڑ کے، روندے رہے ہاں رہ ہاں۔ گریہ زاری دے ݙوہڑا سامݨے آ ڳئے، پڑھدا ضرور ہاں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ ساکوں در دے کتڑے آقا یا رسول اللہ یا حبیب اللہ، ساکوں در دے کتڑے سمجھو سئیں۔ ساکوں در دے کتڑے سمجھو سئیں، سمجھو سئیں۔ تے بس توں کر الواؤ، اساں جی جی کر کے بھڄ پوسوں ہک واری سئیں سݙواؤ۔ او سر غماں تھیسی سوہݨا قدمیں وچ، تساں ایہو کم چلاؤ۔ اساں راقم ہیں سئیں بے عملے، ساکوں اپݨے ذمے لاؤ۔ ݙیہدے رہے ہاں رہ ہاں، ہنج لوڑھ لوڑھ کے، ݙیہدے رہے ہاں رہ ہاں، ہنج لوڑھ لوڑھ کے، روندے رہے ہاں رہ ہاں، ہتھ جوڑ جوڑ کے، روندے رہے ہاں رہ ہاں۔ عاشق رسول دا دل تڑپے، شعر آہدا پیا، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ شعر کوں سمجھیسیں۔ تیݙی ڳول دے وچ میں رل ڳیا۔ تیݙی ڳول دے وچ میں رل ڳیا ہاں، رل ڳیا ہاں۔ میں اپݨے آپ کوں رولے، تیݙے روز سنیہڑے سݨ سݨ کے، کر سجدے مسجد ڳولے۔ او تیݙی ڳول دے وچ، تیݙی ڳول دے وچ۔ ہک راز لدھا اے، او راز کوں میں چا چولا اے۔ میکوں راقم سودھا راہ نظرائے، جاں پاک قرآن کوں پھولا اے۔ روندے رہے ہاں رہ ہاں، ہنج لوڑھ لوڑھ کے، روندے رہے ہاں رہ ہاں، ہتھ جوڑ جوڑ کے، روندے رہے ہاں رہ ہاں۔ آ ٻیا ہک عاشق دا دل تڑپے، شعر سݨو اچھا۔ ہاں ٹھردا پیا ہے۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ سوہݨے اوکھی موت مسافر ہیں۔ او سوہݨے اوکھی موت مسافر ہیں۔ سٹ وسدے بھار تے ویسوں پئے۔ اݨ سونہے ہیں، ساݙی سونہہ کائنی، بھاویں ہیں اݨ ڄاݨ تے ویسوں پئے۔ او شالا یار لقا نصیب تھیوے، ہکا چادر تاݨ کے ویسوں پئے۔ ہکو ماݨ ہے راقم امتی ہیں، لڄپال دے ماݨ تے ویسوں پئے۔ روندے رہے ہاں رہ ہاں، ہتھ جوڑ جوڑ کے، روندے رہے ہاں رہ ہاں، ہتھ جوڑ جوڑ کے، ݙیہدے رہے ہاں رہ ہاں، ہتھ لوڑھ لوڑھ کے، ݙیہدے رہے ہاں رہ ہاں۔ آ شعر، چاچا سئیں شعر ٻیا سݨیندا پیاں۔ کر شکر ادا توں امتی ہیں۔ او کر شکر ادا توں امتی ہیں، سوہݨے نیک نصیب اے تیرے، لکھ کوڑ مریندیں سوچیا ہے، اے احسان حسین دے کیݙے۔ او نہ کجھ آکھو، بس چھوڑ ݙیوو، گناہگار بھاویں جیݙے ہن، وت راقم قسمت ݙیکھ اپݨے، سئیں آکھ ݙیسی اے میݙے۔ میں ڳالھ روکی نی، روکی نی۔ سئیں آکھ ݙیسی اے میݙے، میں کہ سئیں آکھ ݙیسی اے میݙے۔ ہو سئیں آکھ ݙیسی اے میݙے، وت عمل کیہا تے حساب کیہا، تھی مقصد زندگی حل ویسی اے سوال کیہا تے جواب کیہا۔ اوئے ہووے دید دے سامݨے سر دا سئیں، وت مونجھ کہیں بے تاب کیہا، ویسوں راقم سدھے جنت وچ، رہے دوزخ کتھ عذاب کیہا۔ روندے رہے ہاں، رہے ہاں، ہتھ جوڑ جوڑ کے روندے رہے ہاں، رہے ہاں، ہتھ جوڑ جوڑ کے ݙیہدے رہے ہاں، رہے ہاں، ہتھ لوڑ لوڑ کے ݙیہدے رہے ہاں، رہے ہاں۔ جنت پکی دے ݙیکھ نظارے، خالق آپ وسائے۔ جنت پکی دے ݙیکھ نظارے، خالق آپ وسائے۔ جنت پکی دے ݙیکھ نظارے، خالق آپ وسائے۔ حسن حسین دے امڑی یارا، دل نج ملائے، ݙیہدے، ݙیہدے رہے ہاں، رہے ہاں، ہتھ لوڑ لوڑ کے ݙیہدے رہے ہاں، رہے ہاں، ہتھ لوڑ لوڑ کے روندے رہے ہاں، رہے ہاں، ہتھ جوڑ جوڑ کے روندے رہے ہاں، رہے ہاں۔ دل نہ آہدا آوݨ کیتے، ساہندے ناسے توڑے۔ جیڑھے حاجی صاحبان ٻیٹھے ہوئے، اتھوں آوݨ کیتے کوئی دل آہدے گھر توں؟ دل نہ آہدا آوݨ کیتے، ساہندے ناسے توڑے۔ دل نہ آہدا آوݨ کیتے، ساہندے ناسے توڑے۔ روندے روندے بس نہیں تھیندی، راقم ہئی مجبورے، ݙیہدے، ݙیہدے رہے ہاں، رہے ہاں، ہنجھ لوڑ لوڑ کے ݙیہدے رہے ہاں، رہے ہاں، ہنجھ لوڑ لوڑ کے روندے رہے ہاں، رہے ہاں۔ شیخ سلام، اللہ تہاکوں آباد تے شاد رکھے، آل دے حوالے نال، کیونکہ ایندی وی فرمائش کیتی نے میݙے تے۔ بانیان ٻیٹھے ہوسن اتھائیں، اچھا استاد جی خیال کرے، تاں میں شعر سݨاواں چا۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میں تاں ہولے ہولے آکھیا، میں کہ تھک نہ پو۔ تے خیر، تساں ہݨ سدھر ڳئے ہیوے۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے یار۔ میں کہ لایا خالق سئیں احسان مہابے پنج تن دے۔ مہابے پنج تن دے۔ لایا خالق سئیں احسان مہابے پنج تن دے۔ مہابے پنج تن دے۔ لایا خالق سئیں احسان مہابے پنج تن دے۔ مہابے پنج تن دے۔ ملی ساکوں نماز اذان مہابے پنج تن دے۔ میں تاں حیران تھی ڳیا، میں کہ پتہ نہیں کیا تھی ڳیا۔ ہک دفعہ سبحان اللہ سارے آکھو ہتھ چا کے۔ میکوں آہدے رہندن دوست کہ استاد جی، جیڑھے تساں سٹیج تے کھڑے ہوندے ہو، ساکوں آہدے ہو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ آکھو، تساں نہ آکھا کرو ساکوں۔ میں کہ ہاں یار، اساں کہاں نہ آکھوں، ساݙی غلطی ہے۔ لیکن اساں رہ نہ سڳدے، اساں آہدے ہیں سبحان اللہ آکھو، کیونکہ آیا حضور دے ذکر وچ ٻیٹھے ہیں۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے، جھولی وچھائی ٻیٹھے ہیں۔ سبحان اللہ آکھݨ نال علماء توں سݨدے ہیں، پتہ نہیں کتنیاں نیکیاں ملدیاں ہیں۔ اڳاں ہݨ تیݙی مرضی ہے، آکھے نہ آکھے، تیݙی مرضی ہے۔ لایا خالق سئیں احسان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ لایا خالق سئیں احسان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ملی ساکوں نماز اذان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ لایا خالق سئیں احسان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ خالق سئیں دا سوہݨا نور، پیارا سوہݨا پاک حضور۔ خالق سئیں دا سوہݨا نور، پیارا سوہݨا پاک حضور۔ ہے آل دے نال قرآن مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ہے آل دے نال قرآن مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ملی ساکوں نماز اذان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ شعر سݨواواں، ہاں، ٹھردا پئے۔ شعر سݨواواں، شعر۔ مسیت مصلیٰ نال امام، رکوع سجود درود سلام۔ مسیت مصلیٰ نال امام، رکوع سجود درود سلام۔ ݙتی ساکوں پاک زبان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ݙتی ساکوں پاک زبان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ملی ساکوں نماز اذان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ آقا سئیں دے پیارے یار، ݙتیاں سئیں کوں جاناں وار۔ آقا سئیں دے پیارے یار، ݙتیاں سئیں کوں جاناں وار۔ کیتی سئیں توں جند قربان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ کیتی سئیں توں جند قربان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ملی ساکوں نماز اذان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ شعر آ ڳئے۔ حضرت امام حسین جیڑھے تشریف گھن آئے۔ سݨواواں چا شعر؟ اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ شعر۔ خوشیاں تھئیاں، خوش ہے زمین، خوش دا ݙیرہ سوہݨے دا دین۔ خوشیاں تھئیاں، خوش ہے زمین، خوش دا ݙیرہ سوہݨے دا دین۔ ودھ میݙی ڳئی ہے شان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ودھ میݙی ڳئی ہے شان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ ملی ساکوں نماز اذان مہاب پنجتن تے، مہاب پنجتن تے۔ عید دی ݙینہوار ہے، عید دی ݙینہوار ہے، شہزادے آئن کھیݙ، اماں ساݙے کپڑے۔ بی بی پاک فرمائے، تہاݙے کپڑے درزی کول ہن۔ خالق کائنات فرمائے، جبرائیل جی سوہݨا جلدی کر، جنتی ویس چا، درزی بݨ کے ونڄ دستک ݙے۔ بی بی پاک جیڑھی ڳالھ کیتی، شعر پیا آہداں، شعر سݨواواں۔ بی بی پاک ہا اے فرمایا، درزی بݨ کے در تے آیا۔ بی بی پاک ہا اے فرمایا، درزی بݨ کے در تے آیا۔ ݙے دستک آ دربان مہاب پنجتن دے، مہاب پنجتن دے۔ ݙتی دستک آ دربان مہاب پنجتن دے، مہاب پنجتن دے۔ آخری شعر سݨاواں۔ ایکوں ذہن تے رکھسیں ایں شعر تے۔ میں وݙی محنت کیتی ایں شعر تے۔ شعر سݨاواں چا؟ میں ولا ݙیکھسیں سے بھئی تیکوں سمجھ آئی ہے یا کونا۔ شعر ݙیکھسیں، میں کہ شعر سݨا۔ آل دے باجھوں کجھ نہیں پلے، بھاویں لتاڑ مسیت مصلے۔ آل دے باجھوں آل دے باجھوں کجھ نہیں پلے، بھاول تار مسیت مصلے۔ اے راکم دا ایمان محب پنجتن دے، محب پنجتن دے۔ اے راکم دا ایمان محب پنجتن دے، محب پنجتن دے۔ ٹھیک ہے۔ آ ݙو شعر اسیں سݨویندے سئیں۔ تاں جے دیوانہ دا تاں میں اونویں وی مستانہ۔ ہاں، اللہ دی ذات پتہ نہیں کیس رسی ہے یار۔ جھڑکا نہ کرو کہیں کوں۔ ہاں، ہک دفعہ سبحان اللہ آکھو، بولو۔ اے بھائی۔ چار یار سئیں دے۔ اے توں کیا حکم کیتے پیر نصیر دا؟ میں پیر نصیر دا اپݨا لکھا ہویا آپ سݨوینا، پیر نصیر دی شان وچ۔ میݙے پیر ہے۔ چار یار سئیں دے پیارے توں من ڳئے، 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 چن نال جیویں تارے توں من ڳئے، چن نال جیویں تارے توں من ڳئے، ستے سئیں دے نال جل کے توں ݙیکھا، جل کے توں ݙیکھا۔ چار یار سئیں دے پیارے توں من ڳئے، چار یار سئیں دے پیارے توں من ڳئے، چن نال جیویں تارے توں من ڳئے، چن نال جیویں تارے توں من ڳئے، ستے سئیں دے نال جل کے توں ݙیکھا، جل کے توں ݙیکھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ اللہ پاک آباد رکھے۔ بھائی تھیوو، انتظار دے گھڑیاں مک ڳئے، انتظار دے گھڑیاں مک ڳئے۔ ملنگ آہدا ٻیٹھا، میں ݙو شعر بس پیر دے پڑھداں، کیونکہ عالم دین ٻیٹھے رہندے۔ ہک سبحان اللہ آکھاں، ݙے بھئی، ݙے بھئی شعر ݙے، ݙو تیݙی فرمائش دے، ملنگ بابا ٻیٹھے نا، بس ݙو دے ݙو شعر سݨ چا میں سٹیج چھوڑاں، ہک مکھڑا آکھساں، ہک مصرع اڳوں آکھساں، بس سٹیج چھوڑیندا پیا میں، اللہ خیر کرے۔ کیونکہ سئیں ہوݨی تشریف گھن آئے۔ اے اڳیرے میکوں ہک ݙو بندے آکھیا کہ تہاݙا ہݨ سیزن ہے۔ میں آکھیا یار سیزن کیا، حضور دی ثنا ودے کرینے۔ اے تریجھا پروگرام ہے، اللہ خیر کرے انشاءاللہ۔ تاں بس سئیں ہوݨی وی تھکے ہوئے، انہاں کوں زیادہ دیر میں نہیں ݙیندا، تاں ݙو شعر سݨ۔ میں آکھیا اے ہک ڳالھ تہاکوں ݙسی ونڄاں، اے شعر میں لکھن، میݙا پیر ہے۔ میکوں ہک اپݨے استاد آکھے، اوں آکھے، توں ایویں لکھ جیویں بھئی پیر صاحب سامݨے ݙیہدے ٻیٹھے، جیویں سامݨے ٻیٹھے ایویں لکھ۔ بھئی ایں نہ لکھ بھئی ساݙے پیر سئیں ایں جہان توں برقع وٹا ڳئے کہ ایں نہ لکھیں۔ توں ایویں لکھ بھئی پیر سئیں ݙیہدے ٻیٹھے۔ میں آکھیا ٹھیک ہے سئیں۔ میں آکھیا سوہݨا ساݙا پیر ہے، سوہݨا ساݙا پیر ہے، سوہݨا ساݙا پیر ہے، سوہݨا ساݙا پیر ہے، پیر نصیر ہے۔ کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر، کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر۔ سوہݨا ساݙا پیر ہے، سوہݨا ساݙا پیر ہے، پیر نصیر ہے۔ کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر، کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر۔ آل محمد سوہݨا ایویں حسبِ نسبی ہے، آل محمد سوہݨا ایویں حسبِ نسبی ہے۔ خیریت نی صبح شام پڑھدا سوہݨا تسبیح، خیریت نی صبح شام پڑھدا سوہݨا تسبیح۔ مسند اپݨی دا سوہݨا، مسند اپݨی دا سوہݨا، ایویں سئیں امیر ہے۔ کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر، کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر۔ سوہݨا ساݙا پیر ہے، سوہݨا ساݙا پیر ہے، پیر نصیر ہے۔ کوٹڑے شریف وچ سوہݨے دی جاگیر۔ اساں جو مرید ہیں، ساݙا اے ایمان ہے۔ صاحب در تے۔